السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا في هذا الفيديو خوتي أخواتي غادي نشارك معكم الطريق إن شاء الله من باري إلى أكادير. إن شاء الله. إذا الغلط اللي خصكم ما خصكمش ديروا هو الغلط اللي درت أنا، أنني خرجت مع 7 تاع الصباح من باري. إذا كتشوفوا لو بوشون اللي حصلت فيه في لا 86، لكن ماشي مشكل مادام الانسان غادي فاكونس. اذا اللي بغى يخرج ما يخرجش من باري بين 6 للفوق، اما يخرج مع الخمسة ولا يخرج بالليل ولا يخرج من 11 تاع النهار للفوق. اذا خواتاتي كتشوفوا راني حاصل في البوشون، لكن كما كنقولوا اوني اون فاكونس. اذا غادي نحاول هاد مره نفيلمي لكم شي حاجه في الطريق من هنا ان شاء الله حتى لاكادير ايها الاصدقاء والصديقات، باش نزيد فيكم شويه الحماس انكم تنتوما تشدوا الطريق ان شاء الله. الطريق راه مزيانه وخاويه الحمد لله. انتم تشوفوا لافونتاج ديال انكم تخرجوا في لو 26 و لو 27. انا خرجت جودي à 7h du matin، jeudi dernier à 7h du matin. شوفوا تبارك الله لا اديس بين باري وبوردو. شوفوا تبارك الله. je suis presque tout seul à rouler الحمد لله. جو رول تو سول. الطريق خاويه ان شاء الله بكل هدوء. ماشي شي واحد اللي كيجري في الطريق واخا تكون خاويه. دائما جو ريسبكت السرعه، الانسان ما يزرب. راه الطريق كاينه، راه عندي 3000 كيلومتر فيغ من باري لاكادير ان شاء الله. شوفوا تبارك الله لوتوروت خاويه نقيه زوينه مصلوحه. ماشي شي طريق اللي هي خايبه. غادي نحاول انني نفيلمي لكم لي بياج باغ اكزومبل باش تعرفوا شحال كتخلصوا. الا قدرت نفيلميهم كل شيء افيك بليزير. الا نسيت شي وحده نقد نقولها لكم هكذا في يعني في oralement. Voilà donc je pense voilà donc je passe mon premier pillage en sortant de Paris. باش تاخذ جوست لو تيكي باش tu payes كنظن لو بياج غادي يكون لو فري بياج غادي يكون في les alentours de Tours واقيلا. Donc voilà, je prends mon ticket, mon premier ticket pour rentrer sur la A10 direction Tours et Bordeaux. Et voilà mon premier parc pour prendre un petit café. Donc je sors de Paris, je vais un petit peu oublier tout, donc prends mon café, ma petite première pause. Donc et je continue, voilà donc tranquillement, doucement. Voilà, c'est là où je dois payer mon péage. Donc tranquille, donc voilà, je vais aller mettre mon ticket, payer mon péage doucement, tranquillement. J'ai toujours du mal avec l'éclairage, les quais de l'olfort, où tu payes en espèces ou tu payes en carte, mais moi je m'en fous. Et là, la espèce, je paye en espèces, la en carte, je paye en carte et je continue, donc c'est pas un souci. Voilà, le premier péage, je mets mon ticket, voilà. Donc je dois comprendre déjà ce que ça veut dire. Voilà, je mets mon ticket ici, premièrement. Deuxièmement, je vois le montant et il me demande de mettre ma carte bancaire. Voilà, donc c'est 32,80 €. Donc voilà, je dois sortir ma carte bancaire. Je ne l'ai pas préparée, bah, écoute, c'est pas grave. Hein. Voilà, bon, voilà. Je paye, je récupère ma carte et je roule direction Inch'Allah Bordeaux. Doucement, tranquillement. Voilà, donc je pars à je dédicace le carrefour le pont dédicace. Donc il y avait un péage que j'ai pas réussi à filmer, ça coûte 23,40 €. Donc voilà, donc je vous le dis comme ça oralement. Voilà, d'ici il faut faire attention parce qu'il y a des travaux. Je traverse Bordeaux, dédicace الناس العزاز والحباب اللي ساكنين في بوردو. Là je me dirige vers la A63. dédicace الناس اللي كنبغيهم بزاف وبزاف راه كاين في بوردو. ديديكاس خويا العزيز بلا ما نذكر السميه.
فوالا دونك هنا اللي بغى يخرج اللي بغى يجي للمغرب il faut faire attention. هنا راه كيديروا لي travaux يعني كانت 3 فوا هما يسدوها خلاو غير 2 فوا واقيلا يفون élargir لا شوسي باش يديروا 4 فوا pour éviter les bouchons. Donc voilà mon premier pillage ملي كندخل في la A63 la A63 اللي كانت avant juste une nationale maintenant داروها autoroute. Donc mon premier pillage sur la A63 direction Bayonne et Saint-Sébastien. Donc voilà, tranquillement, doucement, voilà. Donc moi je suis quelqu'un qui roule sans arrêt. Donc mais vous inquiétez pas, j'ai l'habitude. Hein. J'aime bien conduire, voilà. Donc je suis en automatique. Donc pour vous préciser qu'en automatique on se fatigue pas en fait beaucoup. Comme si on est au manuel avec l'embrayage, le frein, embrayage, le frein, le levier de vitesse et tout. Là, tu fais rien, tu fais le régulateur et tu roules. Et c'est moins fatigant que la boîte de vitesse manuelle. Donc, mon premier pillage en sortant de Bordeaux, direction Bayonne. Donc, c'est des petites sommes que tu payes. Donc, le plus gros, voilà, ce qui est entre Bordeaux et Paris. Voilà, 3,80 € que tu dois payer, soit par carte, soit tu mets l'espèce. Donc voilà, je roule, je suis sur la A63 direction Bayonne et Saint-Sébastien. بديتو كتشوفوا شويه الضباب في السماء شفتوه لانني خرجت لو جودي عرفتو بدات لا كانيكول. هنا كتشوفوا الضباب يعني جو مابروش او مونتان ديال سان-سيباستيان. Donc la conseil que je vous donne les amis il a beau تخرجوا في le premier du mois كتعرفوا كاين بزاف كيخرجوا du mois, essayez de traverser la France un dimanche à l'as parce qu'un dimanche c'est interdit aux camions de rouler. Donc توقفوا les camions les poids lourds les semi-remorques توقفوهم parce que هما بين بوردو و l'Espagne كاين بزاف يعني داكشي اش كيحبسوهم. Donc voilà un autre pillage que donc j'arrive dessus toujours sur la A63. Donc il y a un seul que j'ai pas filmé les Télécom avant d'arriver au Bordeaux, c'est 23,40 €. Celui-là donc je pense que c'est une petite somme pareil, hein. Donc voilà, donc c'est sur la A63 c'est comme l'Espagne, vous avez que des petites sommes à gauche à droite que vous payez quoi. Et donc voilà, donc je vais vous montrer le montant que je dois payer. Voilà, bismillah, bismillah, bismillah. Voilà. 3,80 €. Donc même si vous n'avez pas de monnaie, كديروا un billet et la machine ils vous rend la monnaie sans aucun problème. Donc voilà. Et je continue. Pareil, باش تشوفوا بان sur la A63 direction Bayonne et Saint-Sébastien راه كيديروا les travaux aussi. داكشي اش قلت لكم il faut éviter surtout donc je pense la semaine il vaut mieux de rouler dimanche ici comme ça كتشوفوا هاد الحناش هادو هاد لي بوالور هادو كيوقفوهم ديمونش. دونك باش تلقاو شويه الحريه تاع حيت هما كيعمروا الطريق كيعمروا لك توت اون فوا دو droite كيخليو لك اون فوا دو غوش. Voilà notre péage toujours et là donc je vais vous montrer aussi donc les petites sommes à payer. Voilà, c'est parti. 2,50 €, et voilà, donc je roule, j'arrive sur un autre voilà 1,70 €. Et voilà, c'est le premier pillage en rentrant en Espagne. Voilà, parce que là je traverse Saint-Sébastien, je rentre à Saint-Sébastien, donc voilà, il n'y a pas de douane, il n'y a pas de policier, il n'y a rien. Donc je fais tous les montagnes à Ouma, voilà, je suis en Espagne, je fais الدنيا كي خضراء. Saint-Sébastien, Jbel Bardine, voilà, donc le premier tunnel كتعرفوا بأن Saint-Sébastien كانوا الطرقان فيها صعاب. دروك داروا فيها بزاف تاع لي بون وبزاف تاع لي تونيل باش كتختصر بزاف كتربح بزاف تاع الطريق. كاين مازال اللي كيمشي يدوز مع لا ناسيونال لانه ما كيبغيش يخلص. البياج في الاسبان ان اوتر تونيل فوالا. البياج اون اسبان راه ماشي غالي، ماشي شي حاجه كثيره يعني. احسن الانسان انا كننصحكم اللي بغى يشد الطريق يمشي يشد لوطوروت. علاش؟
اولا كتربح الوقت، ثانيا كتربح الكيلومتراج، والبلوز انتريسون انك كتربح لا سيكوريتي، لانك كتكون في لوطوروت كتكون اون سيكوريتي. تصور الله يحفظ تكون شاد دوك لي ناسيونال اللي دايزين في الجبل تحت شوفوا تبارك الله لي تونيل كي دايرين، تكونوا شادين لا ناسيونال تاع هذوك اللي كيدوزوا في الجبل تحت وطيحوا بان ولا شي حاجه في شي بلاصه ما كاين حتى شي واحد، ميم لي ستاسيون سيرفيس اللي كيكونوا فيهم سي با سيكوريزي، يفو ميو دو بروندر لوتوروت فوالا تي اون سيكوريتي، واخا تبقى اون بان بعدا ولا تدخل لي ستاسيون سيرفيس فيهم الناس عامرين، يعني كاين الرواج، كاين البشر غادي جاي، ماشي بحال انا جو برون با جي با كونفيونس au national quand je prends l'autoroute, je paye, c'est pas grave, mais au moins je suis en sécurité, voilà, donc c'est ça qui est important, parce qu'on entend beaucoup d'histoires في l'Espagne. هذا واقيلا c'est le plus grand tunnel اللي كاين في les montagnes entre Saint-Sébastien et Burgos. هذا واقيلا هو le plus grand. Voilà, هاد الطريق انا je le fais tous les ans à peu près, donc je commence à la connaître à peu près par cœur, hein. Voilà, donc c'est le plus, ouais, celui-là le plus grand tunnel normalement, ouais, le plus grand tunnel qui se trouve sur, oui, نقول لكم هذه c'est la, ça s'appelle la A8, hein. ملي كتخرجوا من لي فرونتيير مع فرنسا كتلقاو لا A8 و لا A8 ولا لا A4, hein. نو لا A8 ولا لا A1، دونك كتمشيو واحد شويه في لا A8 ابري تلقاو لا A1 تبعوا لا A1 جوسكا مدريد، دونك ما فيها فين تجلا ولا جي بي اس ولا الصداع. كتخرج من لي فرونتيير كتلقى لا A8 كتبعها شويه كتلقى ابري لا A1 وكتشد لا A1 ديريكتومون بيرغوس مدريد. دونك شوفوا تبارك الله لي مونطان، شوفوا الدنيا كي خضراء، شوفوا الطبيعه كي زوينه. فوالا نتمنى تكونوا يعجبكم هذا الفيديو هذا، وانا ندوز الطريق. جو بونس ا مي زامي، جو بونس ا مي زابوني، جو بونس ا سو كي فون فينير سابوني ا ما شين، يا با دو بروبليم، مرحبا بكم. هاد لو ترونسون تاع لا A1 سان سيباستيان حيت داروه جديد وفيه البياج، كاين اللي كيبان ليه البياج وكيروغ الجهه الاخرى باش ما يخلص البياج. انا كنقول لكم شدوا لوطوروت غتلقاو راسكم فيه بوحدكم. شوفوا راني انا تقريبا كان جو رول تو سول. شحال بغيت تخلص كاع واحد 11 € 70 واقيلا الا باقي كنعقل، ومن بعدها كتخلص واحد 4 ولا شي حاجه، يعني ماشي بزاف. وي حكا نسيت واحد البياج ما صورته لكم في فرنسا في لا 63 اللي هو فيه 4 € 70. الا كان شي واحد يقلب فيزير التوتال باش يعرف ابوبخي لو توتال، انا جي با يو طون دو فيغ لو توتال، مي فوالا دونك سي باش نقول لكم بلي انا كرا ما فيلميتو باش ما ننساه. دونك انا قلت لكم كتشد لا A1 اللي فيها بياج باش تمشي مرخراخ. الا شديت لا A1 اللي ما فيها البياج غادي دير ان ديتور، تخسر الوقت وتخسر الكيلومترات. انا جو بريفير البياج لا سيكوريتي، بور موا بياج ايغال سيكوريتي، دونك فوالا. Donc je continue, voilà, sur la A1 toujours direction Burgos. Voilà, donc je suis arrivé ici à Madrid. Ouais, je suis arrivé à Madrid. Donc le péage que j'ai pas filmé, c'est un péage où ça coûte 11,70 € et 2,71 €. Donc là, je rentre à Paris, je passe toujours moi je passe toujours par le cœur de Paris. Pardon, par le cœur de Madrid. Le cœur de Madrid, يعني حيت la Madrid فيها بزاف تاع لي périphériques، فيها les M30, les M40, les M45 et les M50. Ana, je prends toujours la M30 qui traverse le cœur de Madrid, et c'est pour ça que j'évite toujours à rentrer à Madrid 2 heures du pointe. Donc là, et tu tombes sur la A4 direction Malaga et Cordoba. Donc voilà, il y a aussi la A4 avec péage et la A4 sans péage, hein. Moi, باش ما نعاود لكم الهضره، انا توجور كنمشي للبياج، péage égale sécurité. Donc voilà, mon premier péage après Madrid, c'est 4,65 €. 4,65 €. Donc franchement, avec tous les kilomètres que tu vas faire, c'est pas beaucoup. Donc voilà. Et ben voilà, donc on continue, voilà, un autre péage d'année. Voilà, je pense que ça doit être le dernier si je me souviens bien, donc c'est peut-être le dernier que اللي غادي تلقاوه من بعد مدريد.
فوالا ما غاديش تكون توا بزاف دونك نتسناو هاد السيد ولا السيده يمشي باش نعرفوا شحال غادي نخلصوا ونشدوا الطريق ان شاء الله. راه بدا كيظلم الحال، ياك الا شفتوا شويه الوقت راه بدا كيظلم الحال. على 7 اورو و 65. ما فهمت لي سبان تي زيرو دوك لي سنتيم 65 71 72 يعني داك السنتيم كيطمعوا فيه، ما عرفت علاش. ماشي بحال لا فرنسا 250 380 هادو يديروا لك 271 354. المهم ماشي مشكل. دونك فوالا جو بونس كو سا دو ايت لو ديرني بياج. Je suis toujours sur la A4 direction Cordoba et Malaga. Donc voilà. هنا بغيت نقول لكم خوتي خواتاتي يعني جيت للبور. فوالا هادي الطريفه اللي بغا يشوفها، الطريفه ديال الباطو ولي سوسيتي اللي كاينين. لا بروميير كولون كاينين السوايع وكاين الاثمنه. انا قطعت في لا سوسيتي اف ار اس الباطو ديالها، يعني وصلت ا 5 دو ماتان وصلت لوبور، ا 5 دو ماتان وصلت لوبور، ركبت في 6 فوالا هذاك لو باتو ديال اف ار اس. باش نعطيكم فكره ونخليكم تشوفوا الباطو، نعطيكم فكره على الاثمنه. اللي بغى يرجع يدير اغي سور ايماج ويشوف لي بري. Un enfant 4 euros, un bébé on va dire 4 euros, يعني bébé on va dire entre guillemets. Un enfant 19 euros, un adulte 32 euros et la voiture 140 euros. واللي بغى يشري الالي والغوتور راه كيربح واحد 30% دو ريدكسيون سور لو روتور. الناس اللي ضامنين بانهم كيبغيو يمشيو مثلا اون فامي ويرجعوا اون فامي يشريو لا لي الغوتور سيميو. راه كيعطوكم لي زورير دو روتور توت لي زورير دو لا جورني، يعني جي في اي وقت وتقطع البي ديالك ولا البي تاعك الا كان مقطع. جي في هذوك الاوقات اللي قالوا لك مثلا الا كان واحد يخرج مع 8 اور والاخر 10 اور والاخر ميدي والاخر اي وقيته كتجي كتركب في الباطو فاش مقطع لا لي الغوتور. سي كونساي درتها لاني ديغنيير، قطعت لالي والغوتور فرانشمون سي با ترو شير وعطاوني لي زورير اللي ايتي بيان ريسبكتي. دونك هذا الباطو تاع اف ار اس. انتم تشوفوا لي افريكان يفيان chez nous مرحبا بهم. ils traversent le Maroc où ils vont passer soit les vacances au Maroc, soit des fois qu'ils traversent le Maroc pour rentrer chez eux, avec un autre moyen de transport, soit l'avion, soit ils ont un autre moyen, ou ça se trouve ils sont venus en voiture. كاين بزاف كيجوا en voiture وكيمشيو على الصحراء المغربيه الحبيبه وكيقطعوا الكركارات. ديديكاس خويا او زد انت امام Tanger Med. Dès que j'ai vu Tanger Med, j'ai pensé à toi, mon frère EZ. Voilà, donc tabarakallah, là, donc on va rentrer doucement et tranquillement au port Tanger Med. Donc voilà, après donc on va rentrer البلادنا الحبيبه المملكه المغربيه الحبيبه ما شاء الله. وكتسمعوا سمعتوا اخر الاخبار بان المغرب راح دار الافتتاح ديال Tanger Med numéro 2 pour passer de 3 millions conteneurs 9 millions, يعني multiplié par 3 la capacité تاع transfert ديال les conteneurs. تبارك الله. Donc voilà, on essaie de rentrer tranquillement. Voilà, le bateau il rentre, après il va faire un petit demi-tour pour accoster كما كنقولوا en marche arrière pour qu'on puisse sortir nos voitures. إذا أنا كما قلت لكم 32 euros l'adulte, 140 euros la voiture. Donc franchement c'est pas cher كما كتسمعوا في بعض الإشاعات راه الباطو غالي، راه ما كاينش داكشي. ديك الهضره ما كاينه. انا كنحط رجلي في التراب الوطني. اذا خوتي خواتاتي انا كنحط رجلي في التراب الوطني على سلامتي. جو سوي على دوان، يعني خرج من الباطو و جو سوي اريفي ديريكتومون على دوان. Voilà, je prends l'autoroute direction Rabat. L'autoroute direction Rabat, alhamdoulilah. Voilà, la douane ça a passé très vite. ما بقاوش كيديروا ديك الورقه الصفراء والورقه الخضراء الا كنتو كتعقلوا عليها. يلا داروا هذا السيستيم اون بلاص، مازال ما تمكنوا منه مزيان. كيعطوك جوست une petite truc comme
à la place des feuilles vertes et jaunes. Voilà le premier station Total. Le premier station ملي كتخرجوا من le port يعني voilà pour une pause. Moi je me suis arrêté parce que voilà donc j'ai vu Total et Total ça me dit quelque chose, ça me dit beaucoup de choses. pour moi في المغرب كدير لي زور دو repos تبارك الله كي دايرين زوينين بزاف، نقيين وزوينين وفيهم كلشي اللي بغيتو. هذا الاول ملي كتخرجوا من طنجة نتوما تشوفوا يمتي سوبيريت كافتيا كافي، كاين الكافي، كاين اللافاج، كاين غازوال، كاين وحتى اللي ما عنده الدرهم راه ممكن يخلصوا عليك، دير عندهم الغازوال ويخلصوا عليك بالاورو. سي فغي تيكون الصرف شويه طايح، مي حتى هذاك مسكين تيدي معاك واحد الدرهم ولا جوج في الاورو، واحد الدرهم ولا ما كاينه كاع في الاورو. هانتوما تشوفوا توتال. فوالا توتال اللي اللي مستعمره الجزائر وكتبيع البترول تاعها عبر العالم. هي كتستثمر الاموال في المغرب الحمد لله، لان المغرب بلد الامن والامان. انتم تشوفوا لا سوبيريت فرانشمون تلقاو فيها بزاف الماء كلشي، وبزاف اللي عنده لي زونفون لي شيبس لي غاتو. Après, il y a côté restaurant, il y a tout dedans, les salades. Voilà, Orangina, dédicace à Mademoiselle Sol. قرعه تاع اورانجينا شفتها وانا نفكر مادموزيل سول، قلت لها ندير لها ديديكاس تاعي باش ما نساوها. Voilà, donc c'est un très beau air de repos, propre. Regardez comment il est propre, nickel. Là, je vais prendre un café. Je mange pas quand je voyage. Je mange pas quand je voyage, donc parce que ملي كتاكل كيجيك النعاس يعني. Voilà, donc là je prends mon café, je repars. J'ai remarqué autre chose dans les heures de repos هذاك اللي تصورت لكم. انهم تيديروا الطاقه الشمسيه باش انهم تكون عندهم يعني الطاقه الشمسيه باش يستهلكوا الالكتريسيتي ديالهم، يكونوا اوتونوم فيما يخص الالكتريسيتي، وكيمشيو ديبوي باش يكونوا اوتونوم حتى في الماء. دونك فوالا لوتوروت المغربيه. انا كنوريكم عرفتوا شنو هذيك اللي كاينه على اليسار، طرق السكك الحديديه اللي كيدوز منها البراق. البراق كيدوز محاذي اللوتوروت. تبارك الله، واحد الانفراستركتور ما شاء الله. شوفوا الورد لو سيباراتور بين لي فوا دو غوش لي فوا دروات. يعني لي فوا لالي لي فوا دو روتور حنا ما كنديروش البيتون. كاين الورد، شفتوه الورد هي اللي نابته الشجر، هذاك واحد الورد احمر زوين كيديروه بين يعني بين لالي وبين الروتور. كاين اللي بغى يقول لي واي عندكم غير دو فوا. الحمد لله عندنا غير دو فوا، مي شفتوهم كي مصلوحين تبارك الله. هذا واحد النوع في البيتيوم اللي كيكون غري، يعني ماشي داك لو بيتيوم نوار. كاينين دي بارتي فيهم البيتيوم نوار، هذه فيها البيتيوم غري يعني. فوالا هنا بغيت نصور لكم بان لي لي سير فاش كاين البنان عامرين بنان. يون بارتو ا غوش ا دروات. regardez لي سير ديال البنان. فوالا دونك كما قلت لكم حنا عندنا جوست دو فوا، ولكن الحمد لله متقونين ما فيهمش البوطو في الوسط. راكم عارفين علاش كنهضر. وهذاك لو تيغ بلان اللي كتشوفوا في الوسط اللي قلت لكم هو اللي قلت لكم فيه الورد، هو هذاك راه هذوك يقدروا يزيدوا منه تقريبا اون فوا دو شاك كوتي. يعني داروا ريزيرف باش الا كان عندهم من هنا لقدام، يعني من هنا 20 عام ولا 30 عام ولا 40 عام يكون الزحام، يزيدوا اون فوا. فوالا خوتي خواتاتي، لو بون محمد السادس نصره الله وايده. شوفوا خوتي، شوفوا هاد المعلمه التاريخيه. شوفوا هاد المعلمه اللي حلت واحد المشكل كبير تاع لا سيركيلاسيون في السونتر دو غابا. شوفوا تبارك الله شوفوا كي دايره. والله العظيم بغيت نوقف نصورها بيان مي مع ما بان لي حتى شي واحد واقف، قلت واقيلا ما منعوا فيها الوقوف ولا اون سي جامي، حيت كانوا الناس تيوقفوا يبداو يتصوروا باش بوغ ايفيتي لي زاكسيدون. وكتكون زوينه بالليل ملي كيشعلوا فيها الضواو، يعني ما شاء الله. Voilà, je suis sur autoroute Rabat Casablanca, l'ancienne autoroute, le premier autoroute du Maroc. اول اوتوروت كتبنى في المغرب وهي غابه كازابلانكا. ها هي دونك وسعوها حتى هي، كانوا فيها غير دو فوا، وملي دابا ولا كثروا الناس زادوا فيها. كاين البلاصه اللي زادوا فيها دو كتولي 4 فوا. تبارك الله، يعني ما شاء الله. الله يحفظ بلادنا.
الله يحفظ بلادنا يعني. ما شاء الله. هنا بغيت نقول لكم بان الانسان راه يعتز بانه مغربي، يعتز بان الانفراستركتور الحمد لله في عهد محمد السادس رجعت رائعه ورائعه جدا. هنا بغيت ندخلكم ليغ دروبو بوزنيقه، باش نوريكم واحد الحاجه، حيت هذا الغطروبو دائما كندخل ليه فاش كنكون غادي، لانه جميل وجميل جدا، زوين وزوين بزاف. وفيه واحد الحاجه اللي بغيت نبينها، اللي هي غير فاش كتلقاها في لي زيردروبو، هي ماكدونالد. يعني ماكدو اللي كيشوفوه العديان في العيون، ها هو كان عندنا حنا في لي ستاسيون سيرفيس. وملي كتسمع ماكدونالد ماشي ماكدونالد تاع لا فرونس، ولا كيديروا كلشي اللحم حلال، كلشي كيديروا لي برودوي لوكو، يعني لي برودوي حلال ديالهم، اللحم كلشي، الحوت كلشي ديال البلاد. فوالا دونك ماكدونالد في لي دروبو، ماشي بحال لوتوروت ايست ويست تاع الجيران اللي تقام بملايير ديال الدولارات، ومازال ما داروا فيه حتى لي زيردروبو، لا حول ولا قوه الا بالله. شوفوا فوالا دونك لا جو ناريف هنا كتفرق لوطوروت اللي كتمشي، لوطوروت القديمه، الناس اللي كيعرفوا الضرب اللي كتمشي تو دروا للحي الحسني، وكان الناس عندهم مشكل اللي كيعودوا جهه مراكش وداك الشيء، داروا لهم اوتوروت خارجه على الدار البيضاء، يعني ماشي ضروري تدخل مع الدار البيضاء. ها هي فوالا، هي هذه اللي غادي فيها انا على لاكوش، يعني هنا كدوز على الجنب تاع الدار البيضاء في عين الشوق وداك الشيء، وكتخرج ديريكتومون بلا ما تدخل مع الدار البيضاء لوطوروت القديمه، باش تتفادى البوشون وتفادى كل شيء. الحقيقه النعمه ديال ربي، النعمه ديال ربي. ها هي فوالا تمشي النيشان، يعني ملي تخرج من الباطو لوطوروت تو دروا حتى لاكادير، يعني راه بريسك 1000 كيلومتر، 1000 كيلومتر تاع ديال من الباطو لدارك في لوطوروت. لو بروميي بياج ملي كتخرج من الدار البيضاء، ملي كتخرج من الدار البيضاء فوالا ديريكسيون مراكش. فوالا شفتوا لوطوروت كي دايره تبارك الله. فوالا دو فوا، مي دو فوا لي تري بيان مصلوحه، ودائما كنلقى فيها دي شونتيي، الا كان شي حاجه، الا كان دي بتيت ريباراسيون غوش دوات، سي لونتروتيان كوتيديان كتعرفوه. وكنلقى هذوك الناس اللي جي لي جون اللي كينقيو الربيع، وينقيو كل شيء. دونك فوالا يعني الدار البيضاء مراكش اللي كنا كنديروا فيها 4 السوايع، دونك تي بو فيغ 2 زور تاع ديال الطريق وتوصل مراكش، وليو دو 3 4 مع لا ناسيونال القديمه اللي كدوز على بن قرير وسطات وداك الشيء ما بقاش. لوطوروت تو دروا مراكش 2 زور انت دير الدار البيضاء مراكش. Voilà, donc moi j'ai rentré à Casablanca, je ne voulais comme à quelle heure je suis rentré à Casablanca. Donc j'ai sorti de jeudi matin à 7h de Paris, je rentre à Casablanca à midi à 14h. À midi, j'étais à Ain Choc à midi, j'ai mangé chez la famille là-bas. À midi de vendredi, c'est-à-dire le lendemain, parce que moi je roule beaucoup, donc voilà. Voilà notre tunnel d'Agadir. J'ai failli le rater en fait, hein. C'est pour ça que j'ai pas filmé l'entrée. J'étais en train de parler, de regarder, et j'ai failli le zapper. Voilà l'autoroute, donc le tunnel d'Agadir, entre Marrakech et Agadir, voilà. سوبر تونيل، يعني ما شاء الله زوين بزاف. هانتوما شوفوا المنظر اش كيخرجكم للجبال الجميله وجميله جدا. بغيت نقول لكم هذه هي لوطوروت اللي هضروا عليها واحد البرلماني جزائري، فاش كان تيعطيهم المقارنه ما بين لوطوروت ديال ايست ويست شحال تقام الكيلومتر، هو يعطيهم المقارنه مع لوطوروت ديال مراكش اكادير اللي كله داز من الجبال. رغم ذلك قال لهم ديالنا حنا لي بلو سور 6 à 10 fois que celui de Marrakech Agadir. Voilà. ما خاطش تشوفوا هكا الجبال الحمراء وديك التراب الحمراء وصحابكم راه كاين الجفاف ولا بالعكس. هذه المنطقه هذه معروفه بالعنب، معروفه بالزيتون، يعني زيت الزيتون بين شيشاوا. بعدا قبل ما نوصلوا للتونيل كان في شيشاوا ويمين تانوت الزيتون والعنب. هنا كنقول لكم بنوريكم هنا درك ملي كندخلوا مع المنطقه هذه، هنا كنصور لكم هذا الجبال. علاش كتشوفوا هذاك الشجر اللي في هذاك الجبال؟
وهي شجرة أرغان. شجرة أرغان هذه هي المنطقة الوحيدة في العالم اللي كتنبت فيها هذه الشجرة، وهي منطقة سوس، جبال ديال سوس. ما تلقاش هذه شجرة أرغان اللي كتعطينا الويل دارغون اللي كاينة غير في المغرب فقط، ما تلقاهاش في شي بلاصة أخرى. اذا l'arbre من قال لك les Israéliens ils ont essayé de la faire planter chez eux mais ما نجحتش ليهم لانها هي سوسيه وكتبقى سوسيه مغربيه ملكيه. شجره ارغان الحبيبه فوالا اللي كتعطينا زيت ارغان اللي عندها يعني محاسن كبيره على الصحه، وكيستعملوها لي لابوغاتوار في فابريكاسيون دي ميديكامون دي برودوي كوسميتيك وداكشي. فوالا هانتوما شوفوا هاد الجبل هذا اللي كيبان لكم هنا. ما غاديش نتعطلوا باش ندوزو حدا واحد المعلمه تاع الحسن الثاني. معلمه زوينه وزوينه بزاف ومعروفه، والخير تاعها على الساكنه سواء تاع مراكش سواء تاع اكادير سواء ديال اكادير، يعني خير كبير وكبير بزاف. اشنا هي هذه المعلمه؟ هي سد امسكرود، يعني لو باراج d'Amskrod parmi les plus grands barrages في المغرب. Voilà, donc on va pas tarder je pense de le voir. Il est pas trop visible de l'autoroute. Sur l'ancienne nationale, on passe juste à côté. L'autoroute, il est un peu décalé par rapport à la nationale, donc je vais essayer de vous filmer au moins si je peux le voir de loin. Donc voilà. Voilà, donc الجبال تشوفوا تبارك الله. فوالا جو بونس ندوزو هاد الجبال هادو غادي نلقاو الارض يعني بلا اللي هي فلاحيه. شوف سبحان الله العظيم، يعني سبحان الخالق. كدوز من الجبال كتلقى الارض بلا. ما شاء الله على الخير، ما شاء الله على الطبيعه، ما شاء الله على كاين ما يتشاف في البلاد. غير هاد الجبال ديال امسكرود راه ما شاء الله فيها. الا بغيتي تدخل لي زيغ دو ريبو راه كاينين. انا جو رول بوكو باسكو كاين الماتش à 18h دونك جو رول. Je vais normalement je dois y arriver à 18h moins quart ou 18h moins 20 chez moi à Agadir. Voilà. Donc voilà زيت أرغان، شجر تاع أرغان ماشي زيت أرغان. فوالا الشجر تاع أرغان كما كتشوفوه موجود الحمد لله في هذه المنطقة هذه بزاف وبزاف، رغم أنه يعني فوالا لوتوروت دو سورتي. هنا بغيت نقول لكم جو باي كومبيان كازابلانكا أكادير، يعني كازابلانكا أكادير ça va me coûter, je vais vous dire ça tout de suite. Normalement, si je me souviens bien, si c'était 150 euros, 150 dirhams ou 150 et quelques. Pour être sûr, je vais attendre. Voilà. C'est 150, voilà, c'est 153 euros dirhams. 153 dirhams pour faire Casablanca Agadir. يعني voilà أنتم وصلتوا أكادير. أتمنى لكم إخواني أخواتي يوم سعيد. كنبغيكم بزاف وشكرا لكم. تحية المملكة المغربية وعاش الملك. يحيى المغاربة الأحرار. أتمنى لكم يوم سعيد وإلى اللقاء في فرصة قادمة إن شاء الله، والسلام عليكم.